ابو جی، میکوں پیسے ݙے، میں پنجویں دے بورڈ دا داخلہ کراوݨا ہے۔ استاد کل آکھا ہے کہ پیسے گھن کے آویں تے تیݙا پنجویں دے بورڈ دا داخلہ رہ ویسی۔ پتر، حالات تاں ݙیہدا کھڑیں، گھر اچ اٹا کونی۔ تے اللہ دے حکم نال اڳلے سال تیݙا میں داخلہ کریساں چا۔ میں ایݙا سال پڑھائی کیتی۔ تیݙے یار اڳلے سال میں داخلہ کریساں چا۔ استاد کوں آکھ۔ ابو، میں پورا سال پڑھدا رہیا ہاں، ہݨ میݙے داخلے دے پیسے بھیج۔ پتر، مجبوری ہے، ہݨ کیا کروں، مجبوری ہے۔ نہیں ابو جی، ݙے۔ ہووے نا تاں تیکوں ݙیواں۔ مجبوری دے ہتھوں جیڑھا نا میں تیکوں آکھیا جو اڳلے سال تیکوں داخلہ تیݙا کریساں، ٹھیک ہے نا؟ ہاں، ہݨ پیسے کونی پتر، ٹھیک ہے؟ ہݨ ݙیہدا تیں کیݙی مہنگائی تھئی کھڑی ہے۔ استاداں کوں آکھو جو میݙے پیو کول پیسے کونی، مجبوری ہے، محنت مزدوری کریندے ہو۔ پیسے ݙے۔ پتر، مجبوری ہے۔ میݙا مالک، اڄ پیسے ہووے نا تاں پتر میݙا ایویں روندا نہ ونڄے ہا۔ میݙا مالک، کوئی ثواب کر، میݙے ٻچڑے دا کوئی داخلہ تھی پووے۔ ابا جی۔ جی ٻچڑا۔ میکوں پیسے ݙے ݙیو، میں کوئی چنڳا کوٹ گھناں، سردیاں آ ڳئیاں ہن نا۔ میݙا پراݨا کوٹ ہے تے میں کوئی نواں کوٹ گھناں۔ تیں ہالے کوٹ نہیں گھدا؟ نہیں، نہیں۔ اے ٻچڑا، پیسے تیکوں ݙتے نا، وت کیوں نہیں آ گھدا؟ میں ٻا لڳ ڳیا نا، ہو جاندے۔ اچھا، پیسے تیکوں میں ݙینا، تے چنڳا کوٹ گھنیں جیڑھا ٻہوں زبردست کوٹ ہووے۔ وت گندا مندا کوٹ نہ گھن آویں۔ نہیں، نہیں، ہݨ سوہݨا گھنساں۔ ٹھیک ہے نا، جتنے پیسے آکھ تیکوں میں ݙینا، ہاں۔ تے چنڳا کوٹ گھنیں، ٹھیک ہے نا؟ ایہو 5000 والا ݙے چا نا۔ اے 5000 پیلا میلا نہیں گھنیں۔ بس سوہݨا کالا کوٹ تے مزیدار کوٹ ہووے۔ ٹھیک ہے، ٹھیک ہے ٻچڑا، اگر پسند نہ آوے تاں ٻئے پیسے ݙیسائیں۔ بس ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ اے 5000 ٹھیک ہے۔ پیسے ٹھیک ہن ٻچڑا، فکر نہ کر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ روان چلو، میں کرے وا۔ ہاں، ویلے تے گھر ول آویں۔ ٹھیک ہے۔ کیوں روندا ودا ہے؟ بلو، کیوں روندا ودا ہے؟ بلو، ݙسا ڳالھ تاں ݙسا کوئی۔ کہیں مارا تاں نہیں آ؟ کہیں پھر تاں نہیں آ ڳیا ہے؟ کہیں کٹا تاں نہیں آ ہے؟ کے مسئلہ ہے پتہ نہیں، اڄ توں بس نہیں کہندا پیا رووݨ دی۔ کے یا کوئی ڳالھ تاں ݙسا۔ میݙے بورڈ دا داخلہ نہیں تھیا۔ کیوں نہیں تھیا؟ کیڑھی وجہ ہے؟ میݙے پیو دی مزدوری نہیں لڳی، کن پیسے کونی۔ میݙا پورا سال ضائع تھی ویسی، میݙا داخلہ نہیں ویندا پیا۔ میں کل داخلے دا آخری ݙینہہ۔ میکوں استاد آکھیا کل پیسے گھن کے آویں، داخلہ رہ ویسی۔ گلو رو نہیں، گلو رو نہیں، پیسے تیکوں میں ݙینا، کجھ میں نہ گھندا، میکوں ابو مریسی۔ نہیں مریندا تاں کجھ ہی نہ آکھسی، میں تیکوں پیسے ݙینا۔ اے پاس۔ بھرا مہربانی، میݙے ابو کن پیسے تھیسن تاں تیکوں اساں واپس کر ݙیسوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ابو کن بے چین تھی ونڄ، کوئی ٹینشن نہیں کوئی۔ میکوں محمد سئیں پیسے ݙتن، ٻولے پئے بھئی داخلہ کرا، جݙݨ تیݙے پیو کن پیسے تھی ونڄن وت واپس کر ݙے۔ اللہ بھلا کرے نے، شکر ہے جو تیݙا کم تھی ڳیا ہے۔ پتر خالی آندا پئیں، کوٹ نہیں وی گھدا؟ ابا ڳالھ تاں سݨ۔ ابا ڳالھ اے ہے نا، او اسد علی نہیں انوار والا پتر، او ودا اتھاں روندا نا۔ ہاں تے او کن نا داخلے دے پیسے کونا، اوندی آخری ݙیہاڑ ہے داخلے دی۔ ہاں تے روندا ودا ہئی، میں اوکوں ݙتے ہن چا۔ اچھا ٻچڑا چنڳا کیتے ہی۔ بخیر کوٹ ولا تھی پوسی، غریباں نال بھلا کریندا ہے۔ اوندے داخلے دے پیسے کائناں نا، تے بس اللہ تیکوں ݙیسی، بس ٹھیک کیتے ہو۔ ٹھیک کیتے ہی ٻچڑا۔ جیڑھا غریباں نال بھلا کریندا نا، اللہ اوندے نال بھلا کریندا۔ جی، جی۔ اچھا ٻچڑا، ٻئے پیسے نہیں، ہاں۔ اے تیکوں میں ݙینا، توں ٻیا کوٹ گھنیں چا۔ میں نہ ٻیا کوٹ گھناں۔ ہاں۔ ونڄ کے گھن کے تے مزیدار جیہاں کوٹ کوئی ہووے، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، ٹھیک ہے، کوئی نہیں تو۔ کہ میں وینا۔ السلام علیکم دوستو، ہمارے آج کے اس کلپ کا، چھوٹے سے کلپ کا یہ مقصد تھا، ہمیں اپنے ارد گرد نظر دوڑانی چاہیے۔ کہ جی جو بچے غریب ہیں، جن کے پاس داخلے کے لیے پیسے نہیں ہیں، ان کے ساتھ ہیلپ کریں، ان کے ساتھ تعاون کریں، کیونکہ نیکی کرنا بہت بڑا ثواب ہے۔ شکریہ۔ دوستو، ہمارے یوٹیوب چینل باخبر پاکستان کو لازمی سبسکرائب کریں، ہمارے ویڈیو کو لائک کریں اور گھنٹی کا بٹن بھی دبائیے۔ بہت بہت شکریہ۔